آء منهنجي جليبي، ڪهڙي جهان ۾ آن؟ ولو، مان ته هن ئي جهان ۾ آهيان، پر مون کي لڳي ٿو ته تون ستت ئي اڳلي جهان وڃڻ وارو آهين. ڇڏ هاڻي اهي ڊيڄارڻ واريون ڳالهيون. ڪي پيار محبت واريون ڳالهيون ٻڌاء ته ڪو منهنجو هانء ٺري. ايڏو خوش نه ٿي، مان سچ ٿي چوانء، تون هڪ ٻن ڏينهن ۾ مرحوم ٿيڻ وارو آن. ها؟ ڪنهن ۾ دم آ جو مون کي مرحوم ڪندو؟ اها سگهه ته عزرائيل وٽ آهي، پر لڳي ٿو ان جو ذريعو ببلو بڻبو. ببلو؟ اهو مکڻ وارو؟ ها، اهو ببلو مکڻ وارو. جليبي، پر اهو ته جيل ۾ آ. ببلو جيل مان نڪري آيو اٿئي ۽ توکي سڄو ڳوٺ ڳوليندو ٿو وتئي. ولو، توکي ائين ٿو ڳولي جيئن باگڙي ڳوهه کي ڳوليندو آ. مان ڪو هن کان ڊڄان ٿو ڇا؟ هن کي خبر ناهي ته مان ڪهڙي چيز آهيان. ها. مون کي خبر آ تون صفا ڪتي چيز آهين، پر هو ببلو به سوئر ٿي سوئر. پر سچ چوندا آهن ڪيڏو به ماس کارائي مرون کي پر ساڳي ذات سوئر جي. ڪيتريون چڱايون ڪيون مانس، ڪيتريون چڱايون ڪيون مانس، سڀ وساري ويٺو. پوء به منهنجي اوطاق تي اچي پر پر ڪندو هيو. سڀ چڱايون منهنجون لڙهي ويون. هڪ رت سروٽو هڻي رتو واهه ڪري ڇڏيو اٿئي. ها، وري به مون کي ڳوٺ ۾ ڳوليندو ٿو وتي. پوء توکي ڪنهن چيو ته تون هن جي زال کي چتائي ڏس؟ جليبي، قسم سان چوانء ٿو ته مان هن جي زال کي ڪڏهن به چتائي ناهي ڏٺو. چتائي ته رڳو مان توکي ڏسندو آهيان جليبي، هن جي زال کي مان ڇو ڏسندس؟ ولو، سچ ٿو چوين؟ قرآن، سچ ٿو چوانء، جي ڪوڙ ڳالهايان ته ڪافر ٿيان. ولو، تون مون سان پيار ڪندو آهين؟ ها، بلڪل ڪندو آهيان. منهنجا ولو جاني، توکي خبر آهي ته مان ڪهڙي تڪليف ۾ آهيان. هاڻي ٻڌائيندينء ته خبر پوندي نه. منهنجي مڙس پئسا ئي ناهن موڪليا ۽ ڏير به وتي ٿو کوتيون چاريندو. هڪڙي هن وڳي ۾ گهاريندي سال ٿي ويو آهي مون کي ولو جاني. ڪا ڳالهه ناهي، ڪيترائي ڪپڙا کڻي ايندس. پر اهو ٻڌاء ته مان آڻيان ڪاٿي؟ جمعي جي رات مان پنهنجي ڏير کي چانهه ۾ نشو ڏئي سمهاري ڇڏيندس، پوء تون اتي ڪپڙا کڻي اچجانء. پوء پاڻ ويهي پيار جا گيت ڳائينداسين. جليبي، تون حڪم ته ڪري، ڳائڻ ته ڇا، پر مان تنهنجي خاطر شعر ٻڌي نچڻ لاء به تيار.